ہے روزی کرݨی ٻہوں اوکھی، کوئی شہر اپݨے، کوئی دور ویندے۔ گھر چھوڑݨ کیندا دل آدھے، تھی وقت کلے مجبور ویندے۔ اے غربت ایجھیں ݙکھ ݙیندی، تھی دل دا شیشہ چور ویندے۔ پردیس جہانزیب ٻیا کون ویندے، بس تیں میں جھئیں مزدور ویندے۔ دل رو پوندے پردیس دے وچ، کوئی سنگتی یاد جݙاں آندے۔ کیویں ہوسی وطن وسیب ساݙا، کہیں ذہن تے وہم گمان آندے۔ دل وس توں ٻاہروں تھی ویندے، جݙاں پیو تے ماء دا ناں آندے۔ بندہ آتش سئیں نئیں مر ویندا، بس مونجھ توں ٻاہروں ہاں آندے۔ تیݙے آوݨ کوں دیر تھی ڳی ہے، میکوں روندیاں سویر تھی ڳی ہے۔ زندگی ہݨ تاں ساکوں معافی ݙے، جیڑھی تھی ڳی ہے ڈھیر تھی ڳی ہے۔ تیݙے باجھوں آپ ادھورے ہیں، کائنات ادھوری لڳدی ہے۔ تیکوں یاد کریندے ݙینہہ لنگھدے، تیݙی تات ادھوری لڳدی ہے۔ کوئی ایجھیاں کال ہے روہی تے، برسات ادھوری لڳدی ہے۔ توݨے شاکر چندر کوں چوݙویں ہے، ساکوں رات ادھوری لڳدی ہے۔ ہتھ پکڑی تاں ہتھ چھوڑی نہ، ہتھ پووے چھٹ ہتھ چھوڑی نہ۔ بھانویں اوکھا سفر ہے زندگی دا، اویسی آخر کھوٹ ہتھ چھوڑی نہ۔ کرے لوگ جدا اساں نہ تھیسوں، رہ ویسوں جوٹ ہتھ چھوڑی نہ۔ سݙے جانی ٻاہیں مونڈھے توں، بھانویں پوون تروٹ ہتھ چھوڑی نہ۔ ترا نیاز مند جہانزیب خان، تہاݙے سر رابطہ نمبر سی 0300 23 10 161۔